ما صرف قاضی صاحب ءِ دو گپ کنگ لوٹاں کہ آئی ءَ شما بگندے کہ آ مردم ءِ توکا انکساری ءِ یا وتارا یک توانگرے یا توانائی سرپد نہ بوتا، آئی تہا انکساری چے بوتا، آئی ءَ ما دو درور گوشاں جو منی گوما گوستگ آئی ءَ۔ گپ چوشے کہ یک روچے قاضی صاحب ءِ گسا پسنی ءَ یک ہینڈ گرینیڈ ءِ بمب ءِ تراکے بوتا۔ منا صبح حال رست کہ قاضی صاحب ءِ گوما اے واقعہ بوتا پسنی ءَ۔ ما واب ءَ چہ پاد اتکگاں۔ ما وش نیوز ٹیلی ویژن ءِ سرا ہمے سجیں خبراناں دیما آرگیں کہ قاضی صاحب ءِ گسا بمب تراک بوتا، اے باز مئی محسن ءِ، مئی شاعر ءِ، مئی ادیب ءِ، مئی راہشون ءِ، مئی مستر ءِ، اے باز مزنیں ظلم ءِ، اے سک مزنیں زیادتی ءِ۔ تو ہمے گپانی گوما ڈاکٹر مالک صاحب ءِ ہما وقت حکومت ءَ، ڈاکٹر صاحب ءِ بھی بیان ات، دگہ ہما مئی سنگت جو کہ بلوچ جنز ءِ آزادی ءِ دیما بروکاں، ہمایانی بھی ٹکر زایگ شروع بوت، آیانی بھی گپ شروع بوت۔ ما قاضی صاحب ءَ ٹیلیفون کتگ۔ وہ قاضی صاحب، تو چون ئے، تو وش ئے، جوڑ ئے؟ منا گوشی، احمد، تو بلائیں مردمے ئے، تو سک مزنیں مردمے ئے۔ تئی گوما مئے بلوچ کلچر ڈے ءِ سرا ما ہر وقت ءَ اڑ کڑ کتا، بلے مرچی منی سرا قضائے کپتا، تو منا ٹیلیفون کنگ ئے، ما سوبیگیں نے وش ٹی وی ءَ چارگ ءَ آں۔ منا انچو سما کپگ ءَ ما بے وارث، بے مردم نہ آں۔ بلے تو منا فون بھی کتا، مگو قاضی صاحب، گپ اشیں کہ منی واسطہ تو سک بلائیں مردمے ئے۔ تو اگر وتی کوش بھی منا بجتیں، اڑ کڑے تو گپ دے، تو وتی کوش بھی منا بجتیں، ما تی کوش زرتگا، بگلا کتگا، وتی بیٹکا سمبائنتگا، کسی جست کتگا، اے کئی کوشیں؟ گوشے قاضی ءَ منی کوش جتا، ما سمبائنتگ۔ انور صاحب خان بھی ہما وقت نندوک بوتا مانگو، تو آئی ءَ گوں بوت وتی سیاد ءَ گوں ما گپ جن۔ گڑا انور صاحب خان ءَ دات فون ءَ، حال احوال بو۔ من گوشی ما کراچی ءَ کایاں، گورا ترا احمد گنداں۔ ما گو شر۔ کراچی ءَ ما قاضی صاحب ءِ واسطہ یک دیوانے ایر کو، دگہ سنگت شاعر وغیرہ دراتکاں۔ شما باور کریں، منی گوما زندگی ءَ یا شمی درستانی گوما بازیں مردم کایاں، شمارا پل دیاں، شمارا ٹکی دیاں، شمارا جو ہستے رومالی دیاں، شمارا پل دیاں۔ بلے قاضی صاحب منی گسا اتکا، قاضی صاحب ءَ یک پلے گوں گملے ءَ گونے۔ پل گوں گملے ءَ گونے۔ من گوشی بیا اشی ءَ کشیں۔ گڑا ما قاضی صاحب ہما گملہ ہمانگو زمین ءِ سرا وتی گسا مسلم آباد ءَ ہمانگو کشتہ۔ قاضی صاحب ءِ بچ کمبر، آئی ءَ منی گپ و حال ہستا، روگ آیگ ہستا۔ کمبر شہید بی، قاضی صاحب منی گونا گپ کن، سک ملوریں، سک درد ءِ توکا، سک دگہ وڑیں۔ من گوشی منی کمبر شو احمد، منی کمبر شو۔ او قاضی صاحب آئی ءَ مزنیں وتی نام کتا، ملک ءِ سرا دنیا ءِ دیما شہید بوتا۔ تو آئی ءَ چہ رند قاضی صاحب ءِ ہرچی شاعری ءِ یا ہرچ ملاقات منی گوما بوتا، آئی ءِ توکا گیشتر درد منا محسوس بوتا۔ پدا منا گوشی یک روچے منی کرا اتکگا ملاقات ءَ، منا گوشی احمد، مگو قاضی صاحب، ما بھی کمو باز شعر گوشاں، تو منی شعران بچا، اے برابر ہے، برابر نہ۔ تو منا گوشی تو جہد بکن، انگا دیما روے۔ منا مایوس نہ کتگی، یقیناً منا مایوس نہ کتگی، گڑا کسی بھی مایوس نہ کتگی۔ تو اے مزنیں شاعر، اے مئی مردم ادا میر تقی میر، مرزا غالب یا دگہ انچیں بلائیں بلائیں نام ءَ گرگ ءَ آں، اگر آیانی شعر ءَ ما بچاریں تو منا قاضی ءِ شعر انچو اسحاق خاموش صاحب ءَ یک ماسٹر پیسے وانت شمے دیما، منا چوشیں شاعری دگرانی گندگ ءَ نئیت۔ انچو بلوچ گوشاں کہ تا زندگاں وس کناں، مرتا گڑا بس کناں۔ بلے منا سما کپی کہ قاضی صاحب چہ مارا چہ شتا، بلے آئی شاعری، آئی گپ، آئی ہبر جو ہرچی مئی دیما سوتانی صورت ہستا یا کتابانی صورت ہستا، تو آ ہمیشہ جاری بیاں۔ اور آئی ءِ ہما جو شاعری ءِ سرا اگر ریسرچ بہ بی، انچو اسحاق خاموش ءَ آئی سرا گپ کوئی سرا ریسرچ بہ بی، آئی سرا انگا وانگ بہ بی، آئی ءَ وانینگ بہ بی، تو منا یقین ہے کہ ایشی ءِ سرا بازیں پی ایچ ڈی در کئے۔ جو قاضی ءِ علم ءِ تہا، آ یک صرف شاعری علم ءَ نہ تھا، یک شاعری گپ نہ کنگ ءَ، آ سماج ءِ ہما کردار ادا کنگ ءَ، ہبر کنگ ءَ کہ آ ظلم، زیادتی، ناانصافی، سرزمین ءِ گوما جبر، آ درا ہما وقت آوار بیاں تو قاضی مبارک اور قاضی مبارک ءِ شعر کائیں۔ تو باز منت وار۔ History maker Balochi.